مرکزی ملزم سمیر سبزل دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ ردا پشمبے ءِ بیگہ ءَ ڈنک ویل ءَ ہوار بوگ ءِ بابت ءَ سمیر سبزل دزگیر کتگ۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ کہ تربت پولیس ءَ ڈنک ویل ءِ مرکزی ملزم سمیر سبزل دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ ردا پشمبے ءِ بیگہ ءَ ڈنک ویل ءَ ہوار بوگ ءِ بابت ءَ سمیر سبزل دزگیر کتگ۔ ایس ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءَ گوں وش نیوز ءَ ڈنک ویل ءَ سمیر سبزل ءِ دزگیری ءِ تصدیق کتگ۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ کہ تربت پولیس ءَ ڈنک ویل ءِ مرکزی ملزم سمیر سبزل دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ ردا پشمبے ءِ بیگہ ءَ ڈنک ویل ءَ ہوار بوگ ءِ بابت ءَ سمیر سبزل دزگیر کتگ۔ اے بابت ءَ گوں ما گیشیں گپ ءُ حال کاں کیچ ءِ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد، ڈنک ویل ءِ مرکزی ملزم سمیر سبزل ءِ دزگیری چون پیش اتکگ؟ جی، بانک، مرچی ادا تربت ءِ دمگ آپسر ءَ سمیر ولد سبزل ایشی لوگ ءَ پولیس ءَ چاپہ جتا ءُ ایشی سمیر ءَ را دزگیر کتا۔ ءُ اے ردا ایس ایس پی نجیب اللہ پندرانی آئی ہمے گپ ءَ را گوشتگ کہ انو سمیر ءَ را پولیس ءِ ٹیم ءِ ہوری ءَ چہ آئی ءِ سربراہی ءَ سمیر دزگیر کنگ بوتگ۔ اے ردا سمیر ءَ چہ جست ءُ پد بنا بیتیں، تفتیش کنگ بیتیں ءُ مزید دیم ءَ ہرچی کہ کاروائی بیتیں، آئی ءِ ڈیٹیل آئی ءَ را احوالکاراں دیگ بیتیں۔ اے ردا ایشی کہ ہمک ڈنک ویل کہ بوتا، ڈنک ویل ءَ چہ پد کہ سے کہ ملزم کہ دزگیر کنگ بوتا، سے ملزمان دزگیر کنگ ءَ چہ پد بلوچستان ءِ توکا چہ یکشل ءَ کہ یک احتجاج، یک ردے کہ سلسلہ شروع بوتا۔ اے حوالہ چہ مھلوکانی ءُ ہرچی کہ سول سوسائٹی ہمے لوٹ بوتا کہ اے کہول ءِ نیمگ ءَ چہ بھی ہمے لوٹ بوتا، سول سوسائٹی نیمگ ءَ چہ بھی ہمے لوٹ بوتا کہ اے کہ ویل ءِ توکا کہ ہما کہ اصل کہ سرگنہ کہ استیں مبینہ مرکزی ملزم کہ آئی حوالہ چہ کہ سوشل میڈیا بھی نام ہمے دیما اتکا سمیری۔ تو اے ردا ایشی کہ پولیس ءِ سرا بھی پریشر بوتا کہ مرچی ہمے حوالہ چہ کہ اے حوالہ چہ اے کہ ویل ءَ چہ پد تربت ءِ ہوری ءَ سرجمیں بلوچستان ءَ یکشل ءَ یک احتجاج، یک زھرشانی، یک ردے بندات بوتا۔ ہمے حوالہ مرچی کوئٹہ کہ روانک کشگ بوتا، زھرشانی درشان کنگ بوتا۔ ہمے مسئلہ ءِ سرا کراچی ءَ بھی باندا احتجاج گمان ہستیں۔ تو ہمے حوالہ چہ گمان ہمے پدر بیتیں کہ پولیس ءِ سرا پریشر بوتہ احتجاجانی حوالہ چہ، پمیشکا سمیر ءَ را دزگیر کنگ بوتہ۔ اے حوالہ سمیر ءَ پولیس ءِ ہمے بنشون ہمے گوشگ ءَ کہ سمیر ءَ را اے حوالہ تفتیش کنگ بیتیں، تفتیش ءَ چہ بعد آئی ءِ کیس فائنل کنگ بیتیں چالان ءِ حوالہ۔ اچھا، جی۔ ماجد صمد، انچو کہ تو گوشگ ءَ ات کہ مرکزی ملزم ءِ دزگیر کنگ ءِ واسطہ بازیں جاہاں زھرشانی درشان کنگ بوتگ ءُ بیگ ءَ ہم، چونکہ آل پارٹیز کیچ، متاثرہ فیملی ءُ دگہ حلقہانی لوٹ بوتگ کہ مرکزی ملزم دزگیر کنگ بہ بیت ءُ بازیں زھرشانی ہم درشان کنگ بوتگ، ریلی کشگ بوتگ، تو مرکزی ملزم دزگیر کنگ بوتگ، نوں آیانی چی رد عملی؟ جی، اے ردا آل پارٹی سوسائٹی ءُ ایشاں ما سرجمیں بلوچستان ءَ کہ مردمانی کہ زھرشانی کہ یک سلسلہ بندات بوتگ، چونکہ سمیر مرچی بیگہ ٹائم، مغرب ٹائم دزگیر کنگ بوتگ، آئی حال ساعتے چہ بیتیں کہ شنگ ءُ تالان بوتگ۔ پمیشکا اے ردا آل پارٹیز ءِ تنی وھدی موقف دیما نیتکا، تو باندا چہ آ پدر بیتیں کہ آل پارٹیز وتی اے حوالہ چہ پریس ریلیز وتی کہ جاری کرتیں یا کہ احوالکاراں سرپدی دیگ بیتیں، گڑا پدا زانگ بیتیں کہ آ مزید چے گوشاں۔ چون ایشی کہ آل پارٹیز ءِ تو ادا کہ مزن تربت ءَ مچی برجم دارگ بوتگ، آیانی دو لوٹ اتاں، دو ڈیمانڈ اتاں، یکے ہمیشہ کہ ہما کہ مبینہ کہ سرگنہ کہ ہستیں، کہ مرکزی ملزم کہ ہستیں، آ دزگیر کنگ بوتیں، آیانی کہ ہمے لوٹ ہست کہ اے ہما کہ پالیسی کہ ہستیں سرکار ءِ کہ ہرچی کہ مردم کہ ہستاں، اشانا سلاہ گوں، کہ پرائیویٹ مردم سلاہ گوں، اے کہ گروہ کہ ہستیں، اے گروہ ہلاس کنگ ببنتیں۔ تو اے حوالہ کہ سمیر کہ دزگیر کنگ بوتا، تو اے ردا چہ کہ آل پارٹیز کہ مطالبہ کہ دومی کہ ہستیں، آ ہمیشی کہ پوری بلوچستان توکا کہ ہما کہ پرائیویٹ گروہ کہ ہستاں، اشانا غیر مسلح کنگ ببیتیں۔ و تو اے حوالہ چہ تنی وھدی سرکار نیمگا چہ، صوبائی سرکار نیمگا یا کہ وفاقی سرکار نیمگا چہ پالیسی دیما نیتکا، نوں زانگ نہ بیتی کہ آل پارٹیز آئندہ لائحہ عمل چی بیتیں۔ تو باندا چہ زانگ بیتیں کہ آل پارٹیز اے حوالہ میں بھی آ وتی دیوانے بکننت، وتی آئندہ لائحہ عمل تو بکنن۔ ٹھیک، جی۔ ماجد صمد، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واسطہ۔ کیچ ءِ بیورو چیف ماجد صمد گوں ما گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کت۔ چو کہ تربت پولیس ءَ ڈنک ویل ءِ مرکزی ملزم سمیر سبزل دزگیر کتگ۔ تربت پولیس ءَ ڈنک ویل ءِ مرکزی ملزم سمیر سبزل دزگیر کتگ۔ پولیس بنشون ردا پشمبے بیگہ ءَ ڈنک ویل ءَ ہوار بوگ ءِ بابت ءَ سمیر سبزل دزگیر کتگ۔ ایس ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءَ گوں وش نیوز ءَ ڈنک ویل ءَ ہواریں سمیر سبزل ءِ دزگیری ءِ تصدیق کتگ۔